الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا. صلی اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک. صلی اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک. صلی اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. ربنا اننا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہم آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشئ الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا واهونا علی الناس. اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشئ الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا واهونا الناس علی الناس. اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشئ الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا واهونا الناس علی الناس. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشئ الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا واهونا الناس علی الناس. اللہم صلی علی محمد وعلی آل محمد. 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 اللہم صلی علی محمد.